السلام عليكم خاوتي خواتاتي، مساء الخير، مساء النور، ازو الفلاون. اسكو تو الموند est à l'écoute؟ مساء الخير خاوتي خواتاتي. مساء الخير. Est-ce que tout le monde est là? Je crois que tout le monde est là. Est-ce que on s'écoute? Est-ce que les gens m'écoutent? Massa al-khair khawti, salam alaikum. J'attends juste quelques minutes, le temps que nos amis, tout le monde soit là, tout le monde puisse se connecter. Al-Mubashir, les lives d'Algérie partent, se poursuivent. Dana comme une première émission tout à l'heure sur les dessous de la lutte contre la corruption. اسميناها المنجل. كانت اول حصه درناها قبيلات، وكاع الحصص تاعنا حيكونوا على المباشر اون لايف. aucune tricherie possible, aucune donc voilà. خاوتي خواتاتي مساء الخير عليكم، السلام عليكم. Donc je vois que tout le monde est pratiquement là. Je crois que les gens nous écoutent. Azul Flawen, marhaba bekom. Donc tout à l'heure, je tourne en قبيلات في المباشر en live dans une émission spéciale سميناها المنجل. parce que المنجل هذا بزاف ولا يعني رمز من رموز الكذب في الجزائر. السلطة خدمت بهذا الرمز تاع المنجل وبدات تخدم به، وقالت وعدتنا باش تهنى بالفساد وتكسر الناس الفاسدين وتدخلهم الحباس اكسيتيرا. بدينا on a préféré donc la première émission consacrée à les investigations, les dossiers d'investigation, les enquêtes que nous réalisons et que nous faisons. Nous avons préféré donc qu'on lui consacrer toute une émission qu'on va appeler le Menjel, le Menjel d'Algérie part. Le Menjel تاعنا ماشي حافي وما يحبسش، وكونترامون المنجل اللي يخدموا به السلطة حنا on va épargner aucune personnalité، وما عندناش une liste de personnalités لازم تدخل الحبس و notre liste de personnalités ما لازمش تدخل الحبس. هذا donc ceux et celles qui ont raté notre émission tout à l'heure présentée par mon collègue, mon camarade Salim, vous pouvez la revoir sur la page Facebook d'Algérie Part, sur la chaîne YouTube ou sur le compte Twitter. Comme la tradition, enfin, c'est une petite tradition que nous sommes en train d'instaurer via Algérie Part. Koulila, pour les lives, pour les émissions live, pour le décryptage, pour l'analyse, pour les révélations. باش تفهموا بعض المواضيع اللي بالك بالكلام يعني بلي mots, les articles, بالمقالات ما يكفوش باش تفهموهم. Les mots et les articles sont limités, alors que le pouvoir de l'image et le pouvoir notamment du live et du direct est beaucoup plus intéressant et beaucoup plus interactif et il nous permet de faire de la pédagogie. اليوم خاوتي خواتاتي ما نقدرش نبدا ليميسيون بلا ما نحيي بون نوفيل اليوم كمان. الحمد لله الاخت دحماني نور الهدى، مسكينه اللي كانت ليتيديونت اللي كانت في الحبس منذ 2 mois depuis 2 mois depuis le 17 سبتمبر plus exactement. اليوم شارعوا لها في التريبيونال تاع سيدي محمد، محكمه الدوله، محكمه الحقره، متحف الظلم هذا تاع سيدي محمد، شارعوا لها اليوم وضربوها ب6 اشهر بيان سور. بصح افيك 6 اشهر 2 mois uniquement prison ferme، والاخرين افيك 4 mois avec sursis. سكيفي اليوم قاعده خرجت ومن الحبس تاع الحراش، وشفنا لي بنزيماج تاع العائله تاعها وصحابها وصحاباتها اللي راحوا يعني السجن تاع الحراش بور لاكوير، والفرحه والزغريد والبكا ولي larmes de la joie. On ne peut que saluer cette décision qui est une victoire. C'est une victoire pour la mobilisation du Comité national de liberté des détenus. اللي لازم نحييهم اعضاء تاع الكوميتي هذا ناسيونال دو لا ليبراسيون دي ديتنو، خدموا خدمه الله يبارك. لي افوكا كي سو سون انغاجي غراتويتمون بينيفولمون ويعطيهم الصحه. وشفت بعض الصحفيين نحييهم اللي تبعوا الاخت نور الهدى دحماني، راحوا مع نور الهدى دحماني ياسمين، راحوا معاها حتى للدار وهضروا معاها وقالت لهم ايفيكتيفمون لي افوكا اللي كانوا يجوا عندي في الحراش طلعوا لي المورال وقدرت يعني جي بو تونير لو كو. وحكاتنا على كانت كيفاش كانت مع سميره مسوسي اللي لو دو ال سي دي لوتر ديتنو دو حراك qui malheureusement encore en prison. Mais la joie تاع اليوم n'est pas complète. Elle n'est pas complète parce que malheureusement العداله الجزائريه ما تعطيكش حقك، العداله الجزائريه ما تستعرفش بالغلطه تاعها، العداله الجزائريه ما على بالهاش بيك، العداله الجزائريه تخرجك من الحبس بصح توسخك وتلصق لك الاتهام وتلصق لك تهمه
وتوسخ لك الكازي جوديسير تاعك. لا بروف الاخت نور هدى دحماني ياسمين ما خلاوهاش ما خرجت افيك ان فيرديكت افيك ان جوجمون كي كيلكو بار لو ديفافورابل. ضربوها ب 6 mois de prison 2 mois ferme ولكن 4 mois avec sursis. Donc c'est une condamnation qui sera inscrite في المسكينه في الكازي جوديسير تاعها pour une étudiante اللي ما دارت والو، اللي حكموها لو 17 سبتمبر dernier. حكموها لا بوليس كانت عندها في الصاك تاعها اون بونكارت ضد العصابه ضد الرشوه. البوليس اللي حكمها قال لك انت راك تسبي في البوليسيه وتسبي في الدوله. قالت له انا ماشي نسب في الدوله، انا نسب في البوليسيه، انا نطالب في حقي، انا نسب في السلطه وراني ضد مع العصابات هذو. من حقي كمواطنه كما الاف الجزائريين راهم يخرجوا بالجماعه ولا لي زيتيديون راهم كانوا يخرجوا بالثلاثه. هي كانت خرجت حكموها le mardi 17 septembre dans une manifestation d'étudiants comme les étudiants nous ont habitués depuis le début du حراك chaque mardi. كي طلعوها داروها جوزوا عند التحقيق رموها في الحبس مسكينه. كي تشوف لي زيماج تاعها يعني طفله مسكينه لا ما عندهاش مسكينه. انا جو نو كومبرون با كيفاش طفله وحده كيما هذيك انسانه اليوم شفت لي زيماج تاعها كي هضرت من بعض الزملاء الصحفيين يصوروها واللي راح معاها حتى لدارهم. cette jeune fille, cette jeune étudiante, elle respire l'innocence, elle respire la bonté, elle respire l'intégrité morale, elle respire le patriotisme, elle respire tout, elle laisse transparaître tout ce qui est bon. يعني البراءة vraiment البراءة في وجهها الطفلة المسكينة هذه صغيرة à peine 22 ans جوزت 10 شهرين حبس. pourquoi pour une pancarte parce que حكموا عندها une pancarte ضد العصابة ضد la corruption. alors que le chef d'état-major lui-même يعني الرئيس الرجل الاول تاع المؤسسه العسكريه احمد قايد صالح هو يتكلم عن العصابه في الخطاب تاعو، هو يتكلم على لي ديسكور تاعو، يتكلم على العصابه ويدينونسي في العصابه وينتقد في العصابه. دونك لو ميم دينونس لا عصابه، دينونس لا كوربسيون، دينونس لي فولور، دينونس لي كورومبو دون سا فيديو. دونك جو نو كومبرون با كومون هي مسكينه رفدوها وعطوها في الحبس يعني 22 mois de prison يعني 60 jours مسكينه pour quelque chose, pour un acte citoyen, patriotique et évident. Mais je préfère et j'appelle les avocats à Nour Houda Yasmine Nahmani. Je pense à des maîtres Felhamch. Ils doivent faire un recours, ils doivent faire appel pour casser la décision, elle dit encore, pour obtenir la relax et pour obtenir pourquoi pas l'innocence, parce que cette jeune femme, cette jeune étudiante n'a absolument rien fait. ما دارت والو. ولكن الفرحه تاع اليوم راهيش فرحه وما نقدروش نسموها فرحه لانه 20 واحد اخر مانيفيستون ديتنيو تاع الحراك اللي كانوا في الحراش مثلا ضربهم ب6 شهور حبس نافذه 6 mois de prison ferme ديريكت ديفينيتيف ويقعدوا في الحبس ومازال باش يخرجوا ولا بلوبار منهم يخرجوا حتى في 2020. ونكون فوا هادو ناس ما داروا والو. هذا ظلم، هذه حقره، هذه عداله تاع التليفون، عداله الرونجيرز، هذه عداله البهدايل. هذو ناس محقورين ومظلومين. وانا je suis tout à fait d'accord avec l'appel qui a été lancé اليوم par la Communauté nationale des libertés des détenus, le CNLD, et pourquoi pas une grève générale le jeudi 28 décembre. Le 28 novembre plutôt, le jeudi 28 novembre, pourquoi pas une grève générale pour une seule journée, pour manifester que tous les Algériens réclament la libération des détenus d'opinion et les détenus politiques qui sont en prison. يا جماعة إذا نور هدى ياسمين دحماني خرجت اليوم 140 واحد آخرهم في الحبس 140 et c'est le chiffre يا ربي qui n'est pas officiel. هذا لو chiffre تاع 140 سجين 140 prisonniers et de détenus. لازم تولي في التسعينات باش تعاود تلقى يعني ارقام كيما هذه ولا يعني وقائع مخيفه كيما هذه ولا وقائع مسيئه كيما هذه. Pour trouver des réalités amères et des réalités catastrophiques, il faudrait revenir aux années 90 pour revivre ce scénario. Plus de 140 détenus d'opinion et détenus politiques. منهم زباولة، منهم كريم طابور، خضر بورقعة، فضيل بومالة، سمير بالعربي اللي معروفين. ولكن منهم بزاف من الزباولة، من الناس يعني des simples citoyens ordinaires qui n'ont absolument rien fait. Qui n'ont absolument rien fait, n'ont rien fait de mal, si ce n'est de participer à des manifestations pacifiques et à des manifestations يعني organisées de manière disciplinée et patriotique. وما داروا والو كيما كاع الملايين الجزائريين كانوا يخرجوا من 20 فبراير. زيد رقم واحد اخر ملي بدات لا كومباني الكتورال يعني من الحد اللي فات 17 novembre, nous avons recensé plus de 300 interpellations. اكثر من 300 عمليه توقيف. وهذو لي انتربيلاسيون كاين اللي منهم خرجوا
عاودوا ولاو لدارهم العائله تاعهم وكاين اللي ترفدوا qui vont être présentés devant le procureur de la République de leur ville ou de leur région etc. donc الحاله راهي كارثيه كارثيه بكل معنى الكلمه بكل معنى الكلمه. الجزائر اليوم ولات حبس où il est complètement nécessaire que les Algériens, les sociétés algériennes se mobilisent pour الحراك ما يقعدش برك في الشوارع بالجمعه ولا بالثلاثه. Il faut passer à une action musclée qui serait la grève générale pour réclamer la libération des détenus. C'est simple يا جماعه ما تخافوش هذا ماهوش la grève générale ماهيش ce n'est pas une violence ماهيش حاجه. حنا مع اليوم انا شخصيا نستعرف كنت ضد la grève générale au début du حراك parce que je me suis dit que la pression de la rue va suffire. Et c'est vrai que la pression de la rue a suffi pour pousser ou pour inciter le haut commandement militaire à recourir à la destitution de Abdelaziz Bouteflika. لو كان ما خرجش الحراك 22 فبراير لو كان 2 افريل المؤسسه العسكريه ما تخرج ضد بوتفليقه وتطيح بوتفليقه والسعيد الى لو كلون بريزيدونسيال. ولكن اليوم لا سيتواسيون اللي رانا فيها اليوم وين 140 واحد في الحبس 300 انتربيلاسيون يعني منذ غير من الحد 17 نوفمبر ومازال ما خلصتش يعني لا كومباني الكتورال. ما على بالناش كيفاش راح تخلص بعد الشهر 12 ديسمبر كاين كليما كومبليتمون طوندو avec des candidats qui sont des provocateurs. انا كي نشوف بن قرينه من قبيله في باليسترو في الخضاريه يخرج للشعب ويحييهم يسبوا فيه منيح حشماني قدمه اون نونس دو دينيتي. انا واحد بن قرينه ما نقدرش نوري وجهي قدام الناس مش حابينك كيفاش تدخل في الشارع للحراك. انتم قررتوا تدخلوا في الانتخابات وقررتوا ديروا لا كومباني الكتورال قعدوا في لي صال تاعكم لي صال دو ميتينغ ما تقدرش الشارع على ولا الاخر. لو كان صح انت كنت تحمى الشارع كان خرجت قبل الانتخابات وكان قبل لو 17 نوفمبر كنت تخرج دير سياسه في الشارع. ولو كان كيبدا الحراك كنت تخرج قبل الحراك. انت اصلا انت كسياسي راك دير سياسه منذ سنين. انت من اصلا نورمالمون كنت دير سياسه نورمالمون تدخل تستعمل الشارع قبل الحراك. الحراك ندار باسكو كانت هناك اون فايت de la scène politique en Algérie. Parce que tout gars faillite. S'il n'y avait pas la faillite de la situation politique, de l'élite politique en Algérie, il n'y aurait pas eu le Hirak. Normalement, قال الأزمة كانت سياسية. normalement السياسيين والمعارضة في الجزائر ولا السياسيين تاع الشيتا وتاع المعارضة هما اللي يحلوا الأزمة السياسية. باسكو الأزمة السياسية ما قدرش تتحل من طرف السياسيين. الشعب الجزائري خرج ولا بخي سون ديستان en main. le peuple algérien il a pris son destin en main وخرج للطريق وبدا يدير في المظاهرات حتى كيطيح جماعه من النظام وبقات جماعه واحده اخرى كبيره من النظام والنظام ما طاحش باسكو الناس غلطوهم عن بالهم كيطيح بوتفليقه والسعيد النظام راه يطيح. والنظام الجزائري comme je l'ai expliqué hier dans l'émission d'hier que vous pouvez revoir il ne dépend jamais de personne. C'est un système qui repose sur des appareils, sur des institutions qui sont noyautés par des clans et des lobbies puissants et qui ne dépendent jamais d'une seule personne. C'est ça un changement de système, pas dans les changements de personnes. الحراك نجح dans le changement des personnes, mais نجحش dans le changement du système. وهنا لازم لها خدمه يكون ماتوريتي. قبل ما ندوز على نوتر سوجي باش نحكوا على المشكل تاع المؤسسه العسكريه اليوم باسكو خرجنا ان ارتيكل في الجيري بات كي امبورطون وبزاف ناس ما فهموش. حنا ما قدرناش. Bien sûr, les moyens sont limités, donc l'écrit il est limité plutôt, il limite un peu la marge de manœuvre. Donc je vais vous expliquer un peu les enjeux de ce que nous avons révélé via Algérie Park. قبل ما ننسى برك كاين الاعلامي شمس الدين ضد ابراهيم اللي هو ابراهيم الاعلامي تاع برج بوعريريش حكيت لكم عليه اللي تعذب اكسترا في البرج في جعفره واللي رفدوه واللي قدام الخميس اللي فاتت في محكمه برج بوعريريش ما قدرش من با يوقف على رجليه وجهه كان منفخ. Ils vont être présentés هو وخميس السعيد غدوه ان شاء الله نهار الخميس le 28 novembre devant le juge de Bourg Bois-Rériche. Ils sont accusés ils sont accusés d'atteinte à corps constitué et entrave au bon déroulement des élections présidentielles. هذه حاجه جديده c'est très grave. يا جماعه لازم نهار الخميس le 28 novembre في تريبيونال تاع بورج بوعريريش انا ندير نداء لازم عدد كبير من الجزائريين والجزائريات يروحوا قدام ويديروا مظاهرات قدام هذا المحكمه. هي المحكمه خلقت لنا جريمه جديده. الجريمه هي شنو لو بون ديرولمون دي élections présidentielles. معناتها هذه سي تري غراف. Ce qui va se passer le jeudi 28 novembre prochain au tribunal de Bourg-Bois-Rériche est très grave. Il y aura un citoyen algérien qui a été torturé, les ضربوه, les طاحوا عليه, les ما خمجوا له وجهه, اللي ما يقدرش même pas يوقف على رجليه.
وزاد ان اوتر سيتويان كان معاه في لا مانيفيستاسيون هذيك تاع جعفر على فاموز مانيفيستاسيون اللي داروها مع قدام ضد رئيس مش ضده يعني داروها قدام رئيس دائره تاع جعفره في ولايه بوش بورايريج. السيد خرج هضر معاهم مخبي وشتو لا فيديو لي زيماج كان مخبي ديغيغ يعني دي ديزان دو بوليسيي. يا جماعه هاد داروا لنا سي ان فيراج تري دونجورو باسكو نهار الخميس كتنا وخلينا لو tribunal de Bosch-Bois-Erich il reconnaît comme chef d'inculpation entrave au bon déroulement des élections présidentielles. معناتها من الخميس الجايه ورواح قال لي يحكموهم ضد الحراك ضد في الطريق ولا في الشارع ولا كونت لي ميتينغ تاع لي كونديدا لي 5 كونديدا يحكموهم يديروا لهم هذه لاكوزاسيون ويبعثوهم للحبس. يعني هنا on va laisser le régime, le système ou les autorités algériennes ouvrir une brèche dangereuse. C'est une brèche يعني juridique que ils vont ouvrir pour pouvoir mettre en prison encore plus de manifestants, d'activistes du Hirak. Et c'est une situation qui est inacceptable. ما لازمش نخلوا نهار الخميس عبد الغني بادي وحده ولا لي بوشاشي وحده ولا لي زافوكا وحدهم هاو اللي كانوا في الواسوف غدوه البارح كانوا في بليده راهم ديا. سي ان جروب دافوكا مساكن qui sont complètement dépourvus de moyens راهم يجروا على رواحتهم ما نقدروش يعني il faut qu'on soit solidaire. C'est la question des libertés politique, la question des détenus d'opinion et les détenus politiques, elle concerne tous les Algériens sans aucune exception. ما كاش جزائري اللي ما تقيسوش هذه المسألة، اليوم حكموا إنسان براني غدوة شغل يحكموا خوك، إذا ما يحكموش خوك يحكموا جارك، ما يحكموش جارك يحكموا وليدك، كي ما يحكموش وليدك يحكموك أنت. يحكموك أنت، كيما داو نور الهدى ياسمين دحماني في الحبس الحراسة شهرين، يقدروا يدوك أنت ثاني شهرين، دونك ما لازمش تسكت وتخلي الظلم تحت قدام عينيك وأنت ساكت. نهار الخميس في Bosch-Bois-Erich اللي يقدر يروح لازم يروح. Un rassemblement devant le tribunal, il faut crier, il faut faire pression sur la justice. Il n'est pas question que le juge du tribunal de Bosch-Bois-Erich invente un nouveau crime, يعني جريمة جديدة دابا في القانون الجزائري entrave au bon déroulement des élections présidentielles. شنو هي entrave؟ مالها هذا دخل كاع الشعب الجزائري أغلبية الجزائريين ضد الانتخابات. مالها خلاص نبنوا حبس كبير في الصحراء ونديروا كيما لي سيستم تيري هادو ديكتاتوريو هادو لي سيستم تاع l'Union soviétique تاع ستالين ولينين قبل ما لينين au moins était un grand penseur. Je dirais Staline et Mao Tse-tung etc. Ils lançaient des millions d'Algériens dans des goulags et dans des centres de détention au sud. نقولوا كيما التسعينات باسكو حقيقة 140 واحد في الحبس يا خوتي هذه ما صارتش في تاريخ الجزائر في التسعينات إلا في التسعينات. Et encore كنا dans un contexte politique hyper dangereux. اسكو راهم حابين يردونا التسعينات الله أعلم. الله اعلم باسكو انا راني خايف 300 انتربيلاسيون منذ 17 نوفمبر واحد سي اناكسبتابل سا سيتواسيون اناكسبتابل. يا جماعه اما نديروا اون غريف جينيرال il faut aller vers la grève générale. Elle n'était pas nécessaire au début du Hirak, aujourd'hui elle est nécessaire. Il faut passer à une autre mode de protestation. Le but n'est pas de détruire l'économie du pays, elle est déjà détruite. L'économie déjà elle est en grève. Déjà en grève, je vous les Algériens, la grève générale réellement elle a commencé de manière inconsciente depuis bien des années. On a là encore en 2019 et les chiffres. On va dire comme une émission spéciale pour les programmes d'Algérie par Inch'Allah, une émission spéciale sur l'économie, pour la situation économique du pays. Déjà elle est désastreuse. Déjà la situation économique elle est désastreuse. Justement, il faut faire une grève générale pour forcer le changement. Parce que sans changement politique pacifique, une transition politique réelle, il n'y aura jamais de développement économique et de croissance économique en Algérie. C'est ça ce que les gens ne comprennent pas. الناس عم بالهم بالك نحطوا واحد un ponte un clown le 12 parce que c'est des clowns. واحد يحكي عن هادو les candidats qui sont candidats à l'élection présidentielle c'est des clowns. هذا بواحد يهضر على المازدا، واحد يصلي في الطريق، واحد ما بالش وعود شعبويه، واحد يقول لك ضد التدخل الاجنبي هو هلك ها وليدو هنا جوز في فاكونس هو مطربق هنا في فرنسا، واحد يداوي في الخارج يقول لك ضد الايدي الاجنبيه. هادو سي دي كلون. Laissez des clones devenir président sans qu'il y ait une résistance citoyenne, sans qu'il y ait une véritable opposition politique, sans qu'il y ait un nouveau projet, un autre changement est possible. والله العظيم غير التخلف الاقتصادي راح يكون اكثر والميزيريه اللي عرفناها في التسعينات ولا ما نشفاوش عليها باسكو الميزانيه اللي جايه في 2021 2022 راح تكون اكثر معقده اكثر لانه عالم 2021 وعالم 2022 وعالم 2023 sera يعني العالم هذا يكون اخطر واخطر. Le monde de 2021 de 2022 ou de 2023 sera un monde encore plus dangereux. Donc c'était un point important qu'il fallait absolument faire
la situation des droits humains, des droits de l'homme en Algérie qui est complètement catastrophique. Elle est complètement catastrophique. Surtout, j'adhère, je le dis sans aucune peur et sans aucune hésitation, j'adhère à l'initiative d'une grève générale. La grève générale elle doit être bien pensée. Je lance un message, il y a le GTA. Le GTA, انتوما كنتوا في وقت عبد المجيد سيدي سعيد كنتوا des esclaves du régime. كنتوا عبيد عند السلطة وعند النظام. اليوم راح عبد المجيد سيدي سعيد والملف تاعو راهو في لا كور سوبريم وجات على الباب جديد على بريغاد دو جاندارميري دو باب جديد ونحولوا الباسبور خلاص تهنيتوا من الفرعون هذا ما تخلوش il faut tourner la page de Sidi Saïd et le GTA doit assumer ses responsabilités, il doit choisir le camp du peuple. Pendant 20 ans, voire plus, vous étiez dans le camp des décideurs et des dirigeants. Maintenant, l'Union Générale des Travailleurs Algériens, le GTA, القلب الحقيقي أكبر نقابة في الجزائر والنقابة الحقيقية في الجزائر واللي راهي جاية في كاع المجالات لازم اليوم نديروا يعني خيار تاريخي. Vous devez faire un choix historique et rejoindre le camp du peuple et passer à la protestation. Tout maintenant, la protestation ما تقعدش غير بالأسامي. كيما خرجتوا ضد سيدي سعيد كي بدا الحراك ولو كان ماشي الحراك لو كان جماعه ولو كلون تاع عبد المجيد سيدي سعيد مازالوا يبهدلوا فيكم ويخدموا بكم كالعبيد. لازم اليوم تتحروا من كاع القبضه تاع النظام تاع السلطه وتكونوا مع الحراك. Si le GTA se réveille et si le GTA se politise, si le GTA se libère de l'intérieur avec de nouveaux leaders. وانا j'invite يا جماعه le GTA ما تخافوش راح تدخلوا للتاريخ. فكركم البرازيل قبل ما يدير لا كوب دو موند en 2014, le Brésil قبل ما يدير les Jeux Olympiques de Rio de Janeiro en 2016, le Brésil قبل ما يولي une puissance agricole parmi les premiers exportateurs de produits agricoles dans le monde, le Brésil avant de s'imposer comme une puissance émergente en Amérique du Sud كان قبل هذه كاع ندات باسكو جا لولا لو غران بريزيدون لولا اللي دخل الحبس عاود خرج ريسامون واللي كاف على جال بلادو. لولا قبل ما يولي بريزيدون يديريجي بليزيور اني لو بريزيل لولا كان ان سامبل سانديكاليست. سيتي ان سانديكاليست يا جماعه. دونك les syndicalistes algériens peuvent être une solution, ils peuvent apporter une بديل جديد et une nouvelle alternative. سامحوا لي خاوتي une petite pause d'eau, elle était nécessaire. يا جماعة نعاودها قبل 2003 لولا شفاو مليح لو كا تاع البرازيل تاع لولا كي لحق لولا le président Lula qui لحق le Brésil en 2003 en janvier 2003 le Brésil était endetté, était dans une situation catastrophique, était affaibli, sa souveraineté était menacée par les partis etc. mais قبل من بعد quand il s'est engagé ouvrier métallurgiste وحنا عندنا les ouvriers métallurgistes ولا نداء لأحرار الحجار. نتوما يا جماعة الحجار اللي ناضلتوا ضد الطليبة قبل الحراك. نتوما كنتوا تناضلوا ضد لا مافيا تاع طليبة وضد لا مافيا تاع عنابة وضد لا مافيا تاع الولاد لي جينيرو كي حبوا يكسروا لو كومبلكس تاع الحجار pour justifier les importations, pour justifier les importations de devises et les transferts illicites de devises et pour justifier le bradage et pour justifier que des privés que des oligarques كيما حداد ويكسروا الحجار باش حداد يدير une sidérurgie avec un prêt bancaire de plus de 200 millions d'euros débloqués par des banques publiques et des banques internationales كيما Société Générale ولا BNP. حبوا يكسروا الحجار باش يخلوا عليه حداد وجماعته يجابوا des Italiens. Ils ont commencé à faire une grande usine de sidérurgie. الحمد لله الحراك حنا هضرنا عليها قبل الحراك هذه encore une fois. Nous ne sommes pas les opposants de la 25e heure. On ne sait pas حنا ما شفيناش على l'intérêt public ou à l'intérêt général à la dernière minute. Mais peu importe, c'est pas nous qui comptons. Les syndicalistes d'Al-Hajjar, les syndicalistes d'Imin Al-Wenza, les syndicalistes des Grands de Felsia, les syndicalistes de Sonatrach, les pétroliers de Sonatrach, tous les gens, il y a des gens qui sont nobles. Je connais beaucoup de travailleurs qui sont intègres. Je connais beaucoup de gens qui ont donné leur vie, leur santé à l'Algérie. Ndoumanioum, vous devez faire de la politique. Vous devez rejoindre, vous devez aider le Hirak à se structurer. Vous devez aider le Hirak. Vous devez aider le Hirak. Vous devez aider le Hirak à lui donner un nouveau souffle, à lui donner une nouvelle dimension. Vous devez vous emparer de le GTA. Le libérer entièrement. Il faut libérer l'Union Générale des Travailleurs Algériens et le prendre et l'utiliser comme principal instrument de pression
sur les autorités algériennes pour les contraindre à accepter le changement qui est revendiqué et pour lequel se battent des millions d'Algériens depuis le 22 février. هذه الفكرة وهذه c'est très important ونحيي ونقول لكم inspirez-vous du cas de Lula ouvrier métallurgiste un simple ouvrier métallurgiste اللي بدا يدير في السياسة من 89 ضارب مع داروا le parti des travailleurs تاعهم le parti des travailleurs brésilien ولحقوا le pouvoir en 2003 où ils ont changé le Brésil. Le Brésil a changé et de 2003 à 2016 le Brésil est devenu une puissance mondiale. Une puissance mondiale. Donc il faut absolument qu'on s'inspire de ce cas. Comme Lech Walesa, la Pologne, et le mouvement syndicaliste de Solidarność qui a participé à la chute du mur de Berlin, qui a précipité la libération de la Pologne et qui a permis à la Pologne aujourd'hui d'être l'un des plus grands pays démocratiques de l'Europe et du monde. Et un pays prospère économiquement. Donc les syndicalistes, s'il vous plaît, يرحم ديكم الله يعيشكم نوضوا فيقوا انتم اصحاب لو جي تي فيقوا عندكم فرصه تاريخيه باش تعاودوا تجيبوا الكرامه تاعكم باش تعاودوا تجيبوا الحريه تاعكم باش تعاودوا تربحوا الشرف تاعكم عاودوا خذوا لو جي تي بلا بالفو عاودوا ديروا عاودوا بنوها لو جي تي ودوك et aller vers une grève générale d'une journée pas plus et montrer que vous êtes capable de mobiliser le pays. Allez faire de la politique, allez sensibiliser les travailleurs algériens, défendre les travailleurs algériens, surtout que la situation économique va s'aggraver. Il y aura des licenciements majeurs au Ridou. En Algérie, il commence avec un plan social. حبوا يحوزوا 400 خدام جزائري باش يطلعوا الفايده تاعهم ويديروا الدوفيز تاعهم يروحوا لقطر وما يقعدوش في الجزائر. Ou plusieurs boîtes, et que ce soit étrangères ou algériennes, ils vont sombrer dans la crise. C'est le moment نقولها اذا انتم راكم يا خدامين يا لي سانديكاليست اذا راكم خايفين على الخبزه تاعكم وعلى الخبزه تاع ولادكم اليوم لازم تبداو واليوم لازم تبوجيو واليوم لازم تبداو تخدموا واليوم تدخلوا في المسار السياسي وتحكموا المجال تحكموا يعني تاخذوا مسؤوليتكم وتدخلوا في الحراك وتعطوا له بعد جديد وتدخلوا vers des actions grève cyclique, grève générale, protestation des travailleurs et mobilisation sur les lieux du travail et vous allez voir là les autorités algériennes vont céder. Là ils vont céder. Alors c'était يا جماعه sur le sujet تاع اليوم les droits de l'homme, comment lutter contre comment empêcher la liberté, comment empêcher la détention, comment libérer les détenus politiques, comment manifester notre solidarité avec les détenus d'opinion. Alors c'est des sujets importants, où je pense que des solutions existent. Et encore une fois, la solution d'un nouveau UGTA qui doit être libéré, c'est une parmi les multiples solutions. Où on n'hésitera pas, malgré que nous sommes uniquement journalistes, الصحفيين normalement يجيب المعلومه ويحبس هنا. Mais malheureusement شوف الازمه السياسيه اللي راها في بلادنا والازمه اللي راهي تقدر يعني خطر على البلاد اللي رانا فيها اليوم. حنا مجبرون nous sommes obligés de s'engager aussi politiquement. ما نقدرش نقعد موضوعي كي نشوف بلادي رايحه للهلاك. ما نقدرش نكون موضوعي كي نشوف 140 خويا من خوتنا وخواتاتنا في الحباس. ما نقدرش نقعد موضوعي كي نشوف اكثر من 300 واحد اعتقل بطريقه عنيفه منذ يعني بدات الحمله الانتخابيه لحد 17 نوفمبر. ما نقدرش نقعد موضوعي وسمحوا لي الموضوعيه تبقى في جهه. Dans nos émissions, on est objectif, on donne l'information, on donne le décryptage, on donne de la vraie information, de la bonne information, mais ça ne nous empêche pas de s'engager aussi politiquement et d'essayer de proposer des alternatives et des solutions. Il y avait un sujet très important. باش نعطيلو دو سوجي امبورطون نكمل بهم ليميسيون. اليوم حنا كتبنا في الجيري بارت وعطينا معلومه مهمه قلنا باللي يا جماعه منذ براتيكمون شهرين دوبوي 2 موا كاين دي ريونيون ريغوليير au ministère de la défense nationale. المؤسسه العسكريه راهي كل يومين 3 ايام كاينه يعني ريونيون اجتماع مهم في وزاره الدفاع الوطني في الجيري. ولا ريونيون هذه يحضروها توجور دي ديريج توجور ان سيركل ريسترين واليوم راح نفهموكم باسكو بزاف لي مانيبيولاسيون كاين بزاف لي فيك نيوز كاين بزاف من الجزائريين راهم يمانيبيوليو فيهم لي دوكا نيمبورت كال كولونيل يقول لك انا راني ممثل مؤسسه عسكريه وعندي البوفوار ونقدر وانا هو اللي نحرك في القايد واللي نحرك في هذه وسمعوا لي ليا وانا اللي قادر على شقايا وعندي كتاب اكسيتيرا. نيمبورت كال جينيرال نروحوا هو واش يكون في المؤسسه العسكريه نيمبورت كال ليوتنون ولا سيرجون ولا معمل كاين دي جون كي سون دي سامبل انديكاتور
كيما داك الكولونيل مراد على الاسلام ديال النرجي اللي حكينا عليه، سي ان سامبل انديكاتور. رد روحو كولونيل بويسون جينيرال ويعرف جينيرال بوعزه، وهذا يعرف الكانيش، وهذا يحكي على رملي، وهذا يحكي على جينيرال الشخم. دونك المساكن الجزائريين ماهمش فاهمين وما فهموهم شكون هي المؤسسه العسكريه، وشكون عنده الحكم، شكون عنده لو بوفوار réellement. Qui a le pouvoir en Algérie? C'est ça la question que les Algériens ont toujours cherché à comprendre. Ceux qui ont le pouvoir, c'est 7 bonhommes. Maximum 7 bonhommes. ودول نعطيكم اساميهم واللي قال تاعهم وتعرفوا واش يديروا. وكل يومين وكل 3 ايام راهم يتلاقاو في وزاره الدفاع الوطني وراهم يتبعوا في الشأن السياسي وراهم يصيبوا يحوسوا على حلول اللي حلول مليحه عليهم ولا حلول اللي تخرج عليهم باش يتهناو من الحراك ولا باش يكسروا الحراك ولا باش يسيروا البلاد على حسب النظره تاعهم. حنا كتبنا هذا المقال ماناش ندافع عن المؤسسه العسكريه، كاين ناس عيطوا لي قال لك انت كتبت المقال هذا تاع لي ريونيون ريغوليير chaque 2 jours au niveau du ministère de la Défense nationale, راك تدافع على المؤسسه العسكريه، راك تقول بلي زعما l'armée les généraux pensent au bien du pays alors qu'ils ne pensent qu'à leur gueule. Non, moi j'ai rapporté une information. الخدمه تاعي dans l'article, شوفوا في الجورناليزم l'article on donne de l'info. L'info c'est que chaque 2 jours il y a une réunion sommée. Il y a une réunion secrète, discrète, organisée par le cercle restreint des détenteurs du pouvoir réel en Algérie. ودون نعطيكم اساميهم وهم اللي كوش راهم يديروا et c'est eux qui décident et c'est eux qui sont en train qui ont la clé une partie de la clé de المعادله السياسيه للجزائر المفتاح تاعها راه في يدهم هذو الناس باسكو حنا اليوم التغيير كاين الحراك ولا كاين اللي يغير واللي يقرر هو اللي عنده سلطه القرار واللي عنده سلطه القرار اليوم هي المؤسسه العسكريه. قلت لكم البارح بالليل كاين ني بن صالح ني بدوي ني يديك ني يجيبك البوفوار عند صحاب الكاسكيطه وصحاب الكاسكيطه ماشي اللي عند ماشي نابورت كال كاسكيطه. Les réunions هادو وصحاب le pouvoir شكون هما qui détient le pouvoir et qui organise ces réunions. Les organisateurs de ces réunions c'est le ministère de la Défense nationale. شكون اللي يدير لا ريونيون هادي؟ لا ريونيون هادي عندكم لو جينيرال عبد الحميد غريس. Le général major عبد الحميد غريس سي هو لو سكرتير جينيرال دو ministère de la Défense nationale، هو الامين العام تاع وزاره الدفاع الوطني. وهذا الجينيرال ماجور عبد الحميد غريس هو لو كورديناتور تاع le cercle militaire, le cercle très limité des véritables décideurs qui ont le pouvoir. Quand je dis qu'ils ont le pouvoir, هما يحبوا يحبوا بن صالح يحبوا بن صالح، يحبوا يحبسوا الفوت يحبسوا الفوت. هما اللي قال لك ديروا 12 ديسمبر ديروا 12 ديسمبر، قال لك نحينا في جوي نحينا في جوي، حد بن صالح نحي بن صالح، نحي بدوي نحي بدوي. هما اللي يقدروا يبدلوا ويديروا واش يحبوا في الجزائر. يعني لا بال اي دون لوغ كون، لو بوفوار عندهم. جنرال ماجور عبد الحميد غريس، سكرتير جينيرال du ministère de la Défense nationale. عندكم le commandant des forces terrestres اللي هو اسمه سعيد جنرال ماجور سعيد شنقريحه. سعيد شنقريحه هو اللي حكم لي فورس تيرستر qui représente jusqu'à 80% des troupes يعني en Algérie. يعني الجيش الجزائري la plupart c'est des forces terrestres. حكمهم جنرال ماجور سعيد شنقريحه واللي هو معروف باللي يهضر بزاف ولا نيفو انتيليكتويل وعنده يعني ان كاريزم و il pèse de tout son poids sur l'institution militaire. عندكم le commandant des forces وعندكم ثانيك le commandant des forces de la garde républicaine qui est le général de corps d'armée Ben Ali. هذا لو جينيرال دو كور دارمي بن علي حنا حكينا عليه في الجيري بوت وفهمنا بلي هو كان اناليي وكان متحالف مع سعيد بوتفليقه ولا بوتفليقه ولا طاح سعيد سي غراس لوي باسكو هو اللي اللي قبل يدخل مع القايد صالح وقال لهم ودخل مع اللعبه تاع المؤسسه العسكريه وراح قال لهم يلا نحو نديروا لارتيك 102 اني متفق معكم ونحلو. كان لا garde républicaine s'est opposé à l'application de l'article 102, il y aurait eu de graves problèmes d'insécurité en Algérie puisque la garde républicaine elle est censée protéger le président et protéger sa sécurité. هو général major Ben Ali اللي هو من تلمسان et c'est le seul في l'armée اليوم اللي عنده le grade تاع général de corps d'armée. كاين زوج اللي عندهم الجراد تاع général de corps d'armée هو قايد صالح اليوم واليوم اللي معاه بن علي يعني c'est les deux qui sont pratiquement à un niveau équivalent. Donc هو parmi les décideurs parmi le cercle restreint ويروح لي ريونيون هادو اللي يديروهم كل يومين ولا 3 ايام سي دي ريونيون فلوغ يقعدوا 2 سوايع 3 سوايع يديرهم في وزاره الدفاع الوطني. زيد عندنا لو جينيرال تاع لو كوموندون دي فورس ايريان جنرال ماجور حميد بومعيزه. جنرال حميد بومعيزه الكوموندون دي فورس ايريان هو ثاني parmi le cercle restreint تاع les véritables décideurs et détenteurs du pouvoir parce que حاكم les forces aériennes et l'aviation. عندنا les avions et la force de la capacité d'armement تاعو de frappe تاعو elle est importante. هذه الاولى. لو كوموندون زيد شكون يكون معاهم شكون يراهم معاهم في لو سيركل هذا.
عندكم لو كوموندون دو لا بروميير ريجيون ميليتير اللي هو الجنرال ماجور علي سيدان مقرب بزاف من قايد صالح كان في الاكاديمي تاع شرشال ومن بعد هو نحى كينحى شنتوف اكسيتيرا وتهنى من وشنتوف حبيب شنتوف كان لادفيرسير بوليتيك تاع قايد صالح وكان هو حب وكان هو سعيد بوتفليقه كان حب يدير حبيب شنتوف في مكان قايد صالح. قايد صالح الى نوتراليزي حبيب شنتوف ودار عليه سيدان اللي هو مقرب ليه براتيكمون زميل يعني براتيكمون ليليف تاعو. هذه الاولى. Le commandant de la deuxième région militaire, la première région militaire c'est Blida, qui est le centre du pays. Donc toutes les troupes armées de l'armée algérienne qui sont au centre du pays, c'est la première région militaire de GFI Blida. Ou comme le commandant de la deuxième région militaire qui est basé à Oran, c'est Miftah Souab, général-major Miftah Souab. زيد الاخر في لا ريونيون الاخر في لو سيرك فيرمي هذا هو لو كوموندون دو لا 4 ريجيون ميليتير اللي هو الجنرال ماجور حسن عليميه. هذا حسن جنرال ماجور حسن عليميه وجنرال ماجور مفتاح صواب وجنرال ماجور علي سيدان سي لي 3 شيف دو ريجيون كي سون توجور اسوسيي ا قايد صالح ويتبعوا قايد صالح كي سون دي فيريتابل ديسيدور وعندهم بوا كبير في المؤسسه العسكريه. هذو ثلاثه زيد بن علي تاع لا ريبوبليكان زيد سعيد شنقريحه تاع لي فورس تيرس صافي 5 زيد بومعيزه تاع لي فورس ايريان وزيد غريس عبد الحميد غريس qui est le coordinateur entre tous ces généraux majors et c'est lui le coordinateur entre le ministère de la Défense nationale et le gouvernement. وانا حكينا dans une autre émission فهمناكم وعطينا لكم بالادله وبالحكايات اكسيتيرا ملي رئيس الحكومه الحقيقي اليوم هو عبد الحميد غريس ماشي واحد اخر ماشي زوج. عبد الحميد غريس هو رئيس الحكومه الحقيقي هو اللي يتصل الوزراء يتصلوا به وكاع الدواسه يجوزوا عليه وكاع القرارات المهمه يجوزوا عليه. هم ليك السبعه اللي راهم حاكمين زيد قايد صالح اللي هو الباترون سي لو باترون لا سيتيسيون ميليتير هم 8. هم ليك لي 8 ديريجون كي اون لو بوفوار اون الجيري ils ne sont que 8. هذا مكان قايد صالح علي سيدان مفتاح صواب بومعيزه سعيد شنقريحه عليميه جنرال ماجور عليميه تاع 4 ريجيون غريس وبن علي حبس هنا ما كاين حتى واحد اخر. هذا الاخرين اللي يحكوا عليه جنرال بوعزه ورملي والكوموندون دو جوندارموري وهذا ما على باليش كيش كولونيل منا وهذوك هادو كاع خضره فوق طعام وملشخم هادو كاع خضره فوق طعام. هادو ما عندهم حتى وزن ولا جنرال دحماني هادو ما عندهم حتى وزن سياسي. سي دي بوتي سوفي دي بوتيت ما يخدموا بهم يسون بخي لي ساكريفي نورمال ما عندهمش قرار ما يشوفوش اصلا قايد صالح ما يشوفوش ما يلحقوش من البيرو تاعو ما يلحقوش البيرو تاعو. صناع القرار هما 8 رجال وهم لك 8 هادو هما صناع القرار لي 8 جينيرو ماجور بلوس لي 2 جينيرو دو كور دارمي كي سون قايد صالح وبن علي سي او كي ديسيد et c'est eux qui se réunissent chaque 2-3 jours pendant de longues heures 2-3 heures voire plus et qui décident de la suite des événements qu'est-ce qu'il faut faire en Algérie. هذا هو الصح. ما يجوش يكذبوا عليكم يقول لك على شخم وما على باليش ونبيل وحسن وهذو كاع خرطي هذو سي دي بوتي بوست غدوه يطير غدوه ياخر سي سامبل غدوه يطير غدوه يروح ما كاين حتى ما لازمش حنا نضيعوا في وقتنا on vise des on tire sur des ambulances ou là on vise des gens qui n'ont pas le pouvoir. Vous voulez qui détiennent le pouvoir, ramenez les 8 généraux majors qui détiennent les 8 généraux, les 8 bonhommes qui détiennent le pouvoir. Donc il faut pas perdre du temps, il faut leur adresser des messages directement ou là il faut aller leur parler directement. Tout le reste patron de la police, la gendarmerie, هادو c'est des employés, c'est des simples salariés عندهم ويقدروا يحاوزوهم ويكسروهم في 2 دقائق. هما رب الجزائر هادو 8 يحبوا يسمعوا الحراك هما يمضي لك يمشي مع الحراك. يحبوا يزكموا الدعوه ويديروا يحبس الانتخابات هو اللي يحبسها يحب يدير رئيس جديد هو اللي يديرها. لو بوفوار est chez eux. Donc il faut que le hirak dialogue avec eux ou il trouve de nouveaux moyens de pression sur eux sur les 8 bonhommes هادو qui sont en train de détenir le pouvoir en Algérie. هذا كاع الاخرين زيته هذا الاخر زيته. هذه الاولى. اليوم يا جماعه باش نختم ليميسيون هذه تاع اللايف تلقيت واحد الرساله وعدت انا ندير نواجب عليها والرساله هذه بعثوها لنا في احنا شفيتوا باللي درنا on a fait une enquête que nous avons publiée والانكيت هذه سمحوا لي elle porte sur le درنا une enquête et des révélations على le secrétaire général la secrétaire générale du ministère de l'énergie madame فاطمه الزهراء شرفي. madame فاطمه الزهراء شرفي احنا درنا في الارتيكل تاعنا on a fait une révélation où حكينا
كيفاش cette dame au moment où elle est responsable du ministère de l'énergie, le secrétaire général d'un ministère, c'est le numéro 2 du ministère. يعني مول الوزير كاين le secrétaire général. باش ندافعوا مليح. سي با لا بان نديروا عليها دروس، اغلب الجزائريين على بالهم بها. حنا حكينا كيفاش عندنا لونكيت تاعنا وقلنا كيفاش هذه الانسانه المراه هذه المحترمه، انا ما عندي حتى حاجه كونتر عليها انكور فوا، انا ما نعرفها ني دادو ني داف، انا خاطر ما عنديش مشكل شخصي معها، ما عندي حتى مشكل شخصي معها، ونعاود نقولها ما عندي حتى مشكل شخصي معها، انا همي الوحيد انه هالناس يستعملوا المال العام ولا كاين دي سوبسون ولا ان دونجي ولا خطر على المال العام في الجزائر، وما يقدرش واحد يكون عنده منصب سياسي كيما امين عام تاع سكرتير جينيرال تاع مينيستير كيما مينيستير د لينيرجي، ويزيد من بعد ولادها خاوتي خواتاتي داروا شركه وهم يديروا لو كوميرس دو غرو دي برودوي شيميك، ويخدموا دون لي برودوي شيميك، ويخدموا دون لا فابريكاسيون دو تو سكي برودوي شيميك ماتيريال ايكيبمون اي كومبوزون. وهم يعني هي حاكمه وزاره الطاقه وهي اللي تمد لي زوتوريزاسيون بور لامبورطاسيون بور لا فابريكاسيون بور ليكسبلوطاسيون، يعني هي تسيني كلش، وولادها عندهم شركه كي اكتيف دون لو ميم سيكتور داكتيفيتي كي ديريجي بار لور مير. وقلت يا جماعه بلي هنايا نو سوم دون اون سيتوياسيون دو كونفلي دانتيري، وقانونيا واخلاقيا sur le plan moral et sur le plan légal c'est interdit. Et cette femme ou devrait démissionner ou elle devrait s'expliquer ou elle a une enquête pour comprendre est-ce qu'il n'y a pas eu, est-ce que même des avantages de l'Ouleda et ou là. C'est une démarche légitime et nous avons publié un article qui était complètement correct, nous n'avons insulté personne. Donc نقرا لكم واش وليدها بعث لي الرساله، شوفوا مليح باش تعرفوا المستوى اللي لحقنا عليه. وليدها يبعث لنا رساله باش يجاوبنا على المقال. على كل حال مرحبا به، وحنا toute personne sur laquelle nous écrivons sur Algérie Part, elle a le droit de publier une mise au point ou là de nous adresser ou il y a aucun problème. بصح هي واش قالت؟ واش يقول هو؟ donc Algérie Part, je suis le fondateur et associé de cette société. هو يقول la société a été créée en 2014 alors que ma mère n'occupait pas encore ce poste. يقول باللي هو الشركه خلقوها 2014 alors qu'elle n'occupait pas encore لا يما ما كانش في البوست هذا. واش يقول؟ بون قال لك سون بير اي مور الله يرحمه، الله يرحمه على كل حال. حنا ما سبيناش باباك يا اخويا الانسان، ما سبينا حتى واحد، ما سبينا يماك ما سبينا باباك. حنا قلنا من الامر غير عادي، ce n'est pas normal que votre maman est secrétaire générale du ministère de l'énergie et que vous avez une société privée qui fait dans les produits chimiques et dans l'importation et dans l'exploitation de matériel et des composants chimiques. Il y a un conflit d'intérêt clair, net et précis. ودوك نروح للقانون الجزائري باش تعرفوا واش يقول. قبل ما نروح للقانون سو كو جو ريغريت سو كو جو ديبلور، شوفوا العقليه تاع الناس هادو كيتكتبوا عليك، حنا صحفيين نكتبوا عليهم وندومونديو لهم دي كونت لاسكون لور دوموند دي كونت لاسكون في دي ارتيكل سور او. قال لك شوف je n'ai pas à répondre à votre diffamation. Il estime que c'est de la diffamation. La diffamation ما على باليش وين راهي. واش يقول ثاني؟ si ce n'est le chagrin de voir la photo de ma mère حاجه sans voile circuler sur Facebook. يعني واش غادو الحال بلي يما حاجه الله يخليها لك ما دارتش الحجاب في لافوتو تاعها، ما غادوش الحال يعني دراها من الشعب الجزائري ولا لا سيتوياسيون دو كونفلي دانتيري راهي فيها، كاع واش غادرك الحال. يا خويا بعث لنا فوتو مع يماك بالفولاره ولا غادوك نحطها، والمشكل ما عنديش مشكل مع الفولاره ويماك الله يخليها لك والله يخلينا كاع يمانا. واش يقول؟ عبدو السمار مينابل جورناليست، انا مينابل كي ساجونو ديفون ان ignorant. ومادوش يقول لك جو فولي فو ريبوندر اون عرب، مي عارف انتم ولاد فرنسا لا تتقن العربيه واجبك بالفرنسي. شوف يعني حنا ولادي ميناب باسكو كتبنا عليكم وقلنا بلي يماه وزير حاكم سكرتير جينيرال دو مينيستير دو لينيرجي، و ميم طون عنده هو شركه و سي با نورمال سي ان كونفلي دانتيري. ونقول لك vous êtes وقال لي vous êtes un diffamateur et un menteur et vous n'avez pas de crédibilité, je vous défie d'avoir les preuves. شوفوا هذا هو المستوى وهاوليك الميساج que nous avons reçu dans la boîte de réception d'Algérie Part. يعني قال لكم دون ان ميساج هو وسبنا وطيحنا ويعني قاستو كيفاش هضرنا عليهم، يعني كأنه هما فرعون ما نزلوش نهضروا عليهم. هضرنا على السائد، هضرنا على توفيق، هضرنا على قايد صالح، هضرنا عليهم كاع، ما نزلوش نهضروا على مدام فاطمه الزهراء الشرفي وعلى ولادها. D'abord, nous allons répondre très gentiment et de manière élégante et de manière bien élevée, parce que si ce monsieur il est mal élevé, et apparemment il est mal élevé, et je déplore le comportement, parce que monsieur, il a يماك حاجة
وراحت لمكه والبيوت المقدسه او ما كان تربي وليدها وما يكتبش هذا لو جور دو ميساج. Parce que si vous étiez éduqué, vous auriez pu vous défendre de manière avec un peu d'élégance. Surtout si vous êtes entrepreneur dans le domaine de la pétrochimie. Normalement, votre niveau d'instruction, مازلنا مش تاع ولاد فرنسا ولاد كذا ولاد كذا ولاد كذا. انا هذه ما فهمش العقليه كيفاش، ما عليناش. راك تقول باللي دابور انت ماشي مربي وربي معاك ويماك اللي راحت الحج هي ما تربيك، ماشي حنا نربوك وماشي لا ميسيون تاعنا، حنا ما نواجبوكش ومرحبا بك. تحب تسبنا لا بوات ميل مرحبا بك وحنا نقابلوك. وانا كون جو parle avec mon nom Abdou Samar, avec mon visage et j'affronte les gens. Je vous ai affronté à Alger, j'ai écrit sur votre maman quand j'étais à Alger et j'ai dévoilé des documents sur votre maman quand j'étais à Alger et je n'ai pas attendu d'être en exil. Donc انا كذبت على يماك، انا كنت في الجزائر، كنت بيان à Alger ولو كانت عندك الشجاعه هذاك النهار كنت تجي تقابلني في الجي. ماشي كي تجي في الخارج تهضر مرحبا بك نتلاقاو، نحب نتلاقى معك في اي وقت ما حبيت. هذه الاولى. ديزامون تقول لي راك مونتور. واش يقول وليد هذا وليد فاطمه الزهره شرفي كي لان دي بروبريتير اي اسوسي تاع الشركه هذه اللي حاكمه في الدومين، اللي عندها ان اكتيفيتي في الدومين تاع البتروشيمي، اللي قلت كاين كونفلي دانتيري. يقول بلي داروا الشركه تاعهم في 2014 وباللي انا نكذب. دوك نبرهن لكم باللي هو كذاب وهو اللي كذاب. لا سوسيتي a été immatriculée effectivement le 17 décembre 2014. هذه immatriculée في CNRC عند الريجستر دو كوميرس وانا عندي كاع الوثائق. ولكن خويا العزيز اللي اتهمنا بالكذب واش ما تقولش elle a subi une modification le 3 avril 2019 كيما كان في البوفوار. 3 افريل بدلت tous les statuts 3 avril 2019 وعطيت même le numéro d'identifiant fiscal تاعها le NIS qui est le 0014 16 34 03 63 547. هذا c'est votre numéro d'identifiant statistique le NIS وعندي le NIF تاعكم. Donc la société a été modifiée en 2019. Donc vous avez eu une modification, vous avez développé votre société au moment où votre maman était secrétaire générale du ministère de l'énergie. هذه الأولى. دونك هنا راك تكذب، الكذاب ماشي هنا هو انت. هذه الاولى. زيد الشركه انت راك تقول بلي وتهمتنا باللي حنا قلنا بلي حنا ما قلناش ديت مارشي خويا. قال ارتيكل ابارامون tu maîtrises le français parce que vous nous avez écrit en français. Le قريت l'article en français. Nous n'avons jamais dit que vous avez pris des marchés, que votre maman vous a donné des marchés. Nous avons dit qu'il s'agit de situations qui peuvent bénéficier, que vous pouvez, vu le pouvoir de votre maman, qui est le deuxième personnage du ministère de l'énergie, que vous pouvez bénéficier d'autorisations que votre maman peut signer. Donc, vous pouvez être privilégié dans une situation précise, pas du par le fait que votre maman occupe un pouvoir important. Qu'on a cette situation, elle suscite des inquiétudes et elle est illégale et immorale. ما قلناش بلي ديتو دي مارشي. هذيك لا جوندارموري كي تكونفوكيكم في باب جديد هي اللي متسقسيكم قال خويا اسمح لي فهمني يماك حاكمه يماك في وزاره قريب وزير الطاقه وانت عندك شركه تاع بتروشيمي تاع لي برودوي شيميك، اعطيني البيلون تاعك اعطيني لي فاكتور تاعك ونشوفوا. هنا هذيك لا جوندارموري لي زامبو لازم يخدموا خدمتهم. حنا ماناش باش نحاسبوكم، حنا باش نحاسبوكم في حاجه باللي ما عندكش الحق خويا العزيز ويماك ما عندهاش الحق تكون عندها منصب سياسي وولادها عندهم منصب سياسي في وزارة الطاقة، وولادها عندهم شركة خاصة داخلة في الطاقة. هذه غير ممكن. وانت يا اخي كنت نساسيو دينيورون وابارامون تحب بلادك وتحب بلادك اكثر منا واللي حنا ولاد فرنسا اون فا تو رابلي لا لوا كي تون الجيري. يا جماعة روحوا قراو لورغان ناسيونال، روحوا لو سيت انترنت خويا اللي سبيتنا وحنا ماشي ملاح وقلنا كذا، وروح اقرا sur le site internet de l'organe national de prévention et de lutte contre la corruption, l'ONPLC. اقرا داروا une brochure spéciale sur ce que dit la loi algérienne sur les situations d'incompatibilité et conflit d'intérêts. يعني في القانون الجزائري كاين قوانين ضد لو conflit d'intérêt l'incompatibilité. وشنو هما لي زانترديكسيون تاع لوا الجيريان. وهذه ماشي انا اللي نقولها اخي العزيز، سي لورغان ناسيونال دو بريفونسيون اي دو لوت contre la corruption. Donc c'est un organisme de l'État algérien. Ce n'est pas un organisme de l'État français. واش يقول؟ Il y a l'ordonnance خويا العزيز numéro 071. L'article 2 de l'ordonnance numéro 071 stipule
qu'il est interdit aux agents publics, aux responsables d'une institution publique, même le ministère de l'énergie par exemple, de détenir par eux-mêmes, des actions, ou par personne interposée. Personne interposée, à l'intérieur ou à l'extérieur du pays, même في الخارج ما عنده واحد عنده منصب سياسي في وزارة الطاقة par exemple ما عندوش الحق يكون يدوى détenir par lui-même ou par personne interposée. Et personne interposée راك وليدها خويا، راك وليدها، tu es plus qu'une personne interposée، انت راك وليدها وهي حاكمة منصب سياسي. Par personne interposée des intérêts auprès d'entreprises ou d'organismes dont ils s'assurent un contrôle ou une surveillance ou avec lesquels ils ont conclu un marché ou émis un avis en vue d'une passation d'un marché. L'article est clair. ما تقدرش تحكم منصب سياسي ويكون عندك une personne interposée موليدك ولا فراجلك ولا خوك عنده شركة خاصة في المجال اللي راك نتاع اللي انت يماك راهي حاكمته. هنايا كونفليت انتيري باسكو تقدر تستعمل علاقتك مع يماك باش تديها سوق عمومية لا مارشي بوبليك. ما قلناش بالك ديت، بالك انت ما ديتش، ولكن ما عندهاش الحق اما يماك ديميسيوني اما تتحبس الشركه تاعك وتخلي يماك تخدم. Vous pouvez pas avoir faire les affaires et faire de la politique en même temps. Ce n'est pas possible. C'est complètement contradictoire. Et c'est une loi qui dans tous les pays. زيد l'article 3 de la même ordonnance خويا العزيز، حنا نريبوندو لك بلا لوا ما نسبوكش وما نتهموكش وما نهبطوش المستوى تاعك، حنا مربيين. ميم اذا الامام مازال ما دارتش الحاج بصح رباتني. L'article 3 de l'ordonnance numéro 071. Il interdit aux titulaires d'emploi d'exercer pendant une période de 2 années une activité professionnelle de consultation ou de tenir des intérêts directs ou indirects auprès d'entreprises ou d'organismes dont ils ont assuré un contrôle ou une surveillance. Même qui تحبس الخدمة تاعها pendant 2 ans, elle ne doit pas avoir de manière directe ou indirecte une relation avec une entreprise privée qui est active dans son domaine. انت راك une relation directe يا خويا، يبقى يماك، راه يماك. سبحان الله العظيم. قانونيا هاو القانون، هاو القانون. و سي كوا لو شون دابليكاسيون؟ institution administration publique, établissement public, entreprise publique économique, société mixte où l'État détient 50% au moins du capital. Cette loi s'applique sur tous ces secteurs-là. À ce que je sache, le ministère de l'énergie est une administration publique, est une institution publique. هذه يماك الحاج الله يخليها لك، ماهوش ملكها، ماهوش ملكهم، ما خلاهولكمش ربي، ماهوش ورث او تاع الجزائريين. كاين هنا تناقض وخطر كبير باسكو ملي يماك في المينيستير ديال الانرجي وانت راك خدام في الدومين تاع لا بتروشيمي تاع الشيمي، دونك كاين تناقض كبير وانت راك وليدها، ما راكش جارها، ما راكش وليد عمها، ما راك وليدها. كاين تناقض هنا. Il y a une relation par personne interposée il y a une possibilité, elle détient par personne interposée des intérêts dans une entreprise privée puisque là il y a donc هنا où cette personne démissionne ou votre activité vous allez la cesser. هنا il n'y a pas de contradiction. خويا روح خدم في الفلاحه، خدم في الباتيمون، هنا il n'y a pas de conflit d'intérêt. خدم dans un autre secteur où ta mère n'est pas le numéro 2 du ministère. C'est aussi simple que ça. Et ça, c'est notre devoir, خويا العزيز, de te le rappeler et de le rappeler à tous les enfants des hauts responsables. يا خويا رحتوا الحج ولا ما رحتوش الحج؟ والله 50 خطا الحج انا نكتب عليكم. واسمح لي خويا اذا حطيت تصويره بلا فولاره، انا التصويره هذه ما دخلني في التصويره وما دخلني في الفولاره. انا يهمني خويا العزيز انك ما تلعبش بالمال العام تاع بلادي. سي سام كيعيطوا لك كيسماك طالونتيكيت ولا حاجه هذه ولا وليد قايد صالح. حنا on parle de tout et on publie sur tout et on écrit sur tout le monde et on vous affronte sans se faufiler et on parle avec nos visages et on vous demande si vous étiez vraiment avoir le courage de nous affronter en direct sur un plateau documentairement, même devant la justice. La loi algérienne elle est claire, précise et nette. Tu as créé une entreprise en 2014, mais ta maman elle est au ministère de l'énergie depuis minimum 2016. Minimum 2016-2017. Et ton entreprise a continué à se développer pendant le moment où ta mère était dirigeante au sein du ministère de l'énergie. Et la loi algérienne, qui l'a publiée, l'organe national de prévention de lutte contre la corruption, sur l'incompatibilité, les conflits d'intérêts, elle est claire, nette et précis. هنا لازم الحكومه اما تحبس المراه هذه، اما دير عليها انكيت، اما انتم تغلقوا الشركه تاعكم حتى كيما يماكم تروح روتريت، هذاك انا روحوا تخدموا. سي اوسي سامبل. سي اوسي سامبل. لا لوا اللي كلاك سامبل بريسي. يا خويا اللي ما عجبوش الحال يبدل القانون، روحوا ديروا دوله واحده اخرى وديروا علم واحد اخر وديروا لنا قوانين من نتوما، واحد يولي وزير، واحد يولي رئيس جمهوريه واللي وليدو يدي كاع لي صافير.
خاوتي خواتاتي يعطيكم الصحة. جيسبر كون فوزا سمحوا لي داولت لكم هذا الميساج اللي فيه شوية سبان وشوية تضيح باش تشوفوا المستوى تاع لي ديتراكتور تاعنا وتشوفوا بلي الحقيقة لا فيغيتي elle dérange. Elle dérange et elle dérange terriblement. Et c'est vraiment dommage que هادو الناس اللي سوا-disant هما ولاد مسؤولين نورمالمون يماكم وباباكم يعرفوا واش معناتها المسؤوليه نورمالمون نتوما اللي تخافوا على الجزائر اكثر من حنا باسكو نتوما شفتوا بلي باباكم واش داروا في الدوله وتعرفوا بلي الدوله شفتوا كيفاش الدوله تقدر تمشي وكيفاش تقدر تنهار. مالوغوزمون il n'y a plus aucun patriotisme. نشكركم خواتي خواتاتي et je vous donne rendez-vous dans les prochaines émissions. Je vous remercie énormément. Les lives d'Algérie Parle se poursuivent. À bientôt pour de nouvelles émissions et à très bientôt pour de nouveaux lives.